جوائنٹاں کی جوڑن لگے ہوئے نے اور اس نا مڈل جڑا ہے وہ تیار کیتا نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 28 جولائی اور دن ہے منگل نا۔ اور اے ہمارا سیکنڈ ولاگ تکی رہے ہو۔ فرسٹ ولاگ اس میں دسیا سی اسلام گڑھ سائیڈ پر اسفالٹ پروسیس کتنے بجے سٹارٹ ہویا اور کتنے ایریا چ انہاں مکمل کرنا ہے اور کتنا ایریا انہاں فائنل کر چھوڑیا ہوا ہے۔ ڈرون شاٹ بھی تساں تکے سن۔ اور اس ولاگ کی میں سٹارٹ کری رہا اسلام گڑھ سائیڈ پروں۔ اور اس نے نال تساں کی دساں میرپور سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ کہ اس سائیڈ پر کیا ہوئی رہیا ہوا ہے اور اسلام گڑھ سائیڈ پر جڑیاں پلیاں بنی رہیاں، انہاں نی بیس نی کیا صورتحال ہے، انہاں نی جڑیاں سائیڈاں پر دیواراں بنی رہیاں سن، ساری اپڈیٹ تساں کی اس ولاگ نے اندر تکنے سے لبسی۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم آخنا جناب تساں کی نیو ولاگ وچ۔ اور لاسٹ ولاگ تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی سی، کتنے بجے اسفالٹ پروسیس کنٹینیو ہویا اور کتنے ایریے چ جناب اتھا اسفالٹ اج مکمل ہوسی۔ اور جس طرح کہ تساں دسیا سی لاسٹ ولاگ وچ کہ اج اسلام گڑھ سائیڈ پر اسفالٹ نا لاسٹ ڈے ہے، یعنی کہ فرسٹ لیئر جیڑی ہے نا، وہ جتنی پانی سی وہ مکمل ہو جاسی، جتنے حصے چ کارپیٹ پانا سی۔ اور اس ویلے اساں تکن لگے وہ کم کنٹینیو ہے۔ اور اس سائیڈ اپروں اس ویلے جڑا ہریام آلی سائیڈ پر روڈ جانی، جڑا کھوکھا سی نا، جمپ جتھا بنتے ہونا سی، اس جگہ تک پہنچی آئے۔ باقی یہ ساریاں گڈیاں جڑیاں نا، یہ اجے کیو چ لگی ہیں، کیونکہ یہ ساری اسفالٹ اس جگہ پر پیسی۔ اس ولاگ نے اندر تساں کی انشاءاللہ میرپور تک جتنی بھی اپڈیٹ ہے نا، اس نال شیئر کرساں۔ فی الحال تساں اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ تکن لگے ہوئے اور جانے تساں کی پلیاں نی جڑی اپڈیٹ ہے نا، وہ بھی تساں کی دساں۔ کل تساں تکیا سی کہ بیس آلی سائیڈ پر مٹی شٹی پائی کے نا، اس کی بالکل سیٹ کیتا سی اور اس پر پتھر لانے نا جڑا پروسیس ہے نا، اس کی نا سٹارٹ کرنا سی۔ پہلی پلی نی جڑی بیس ہے، اس کی نا بالکل سموتھ کری چھوڑیا سی، مٹی شٹی پائی کے ایک سائیڈ کی۔ اتھے تک جناب کل مکمل ہوئی سی روڈ، اور اج نا ٹارگٹ انہاں نا اے سائیڈ بھی کرسن اور اے سائیڈ بھی، ٹھیک ہے۔ اتھے جناب اینڈ ہوئی جاسی اج، اے بالکل اینڈنگ پوائنٹ ہے۔ اتھے تک میں تساں کی پہلے بھی مینشن کیتا سی کہ اتھے تک اے فائنل کرسن، کیونکہ اس جگہ پر دیوار بننی ہے۔ اور اس سائیڈ پر بھی دیوار بنسی۔ باقی اس سائیڈ پر جتنا بھی صفائی آلا سسٹم ہے نا، او اتھا لئی آندا نے اور صفائی وغیرہ کری کے ادھروں سارا پروسیس انہاں بالکل ریڈی کیتے آ۔ باقی اے جتنا ایریا نا، اس کی بعد اسفالٹ کرسن، کیونکہ اس ساری جگہ کی کھیڑسن اور اتھے گیڑا پیسن، کیونکہ پلیاں نے کول ہونے نی وجہ تو نا ادھروں کافی جگہ جیڑی ہے نا، او ڈاؤن ہے اور پلیاں نی جیڑی ہائٹ ہے نا، اس کی ایڈجسٹ کرسن۔ باقی سائیڈ پر تساں تکن لگے ہو کہ جیڑی ایلی دیوار ہے، اے بھی مکمل ہوئی گئی ہے اور اس نے وچ ہن ریتا شیتا پاسن۔ اور اس تو اگلا جیڑا سٹیپ ہے نا، اے لا، ہن اس سائیڈ پر مٹی جیڑی ہے نا، اندر آلی سائیڈ پر پاسن۔ ادھر ہن پارلی سائیڈ نا ویو تکنے آں کہ اس سائیڈ پر مزید کیا اپڈیٹ کیتی ہے نے کلے تو۔ اے پلی نمبر 1 تساں تکن لگے وے ہو۔ اے تکو جناب، اس نے اپروں ریتا شیتا ساٹا نے تھلے۔ ہن اتھوں تھوڑے اگے جانے آں، رستہ بڑا ڈینجرس ہے۔ اور پہاڑ نا ویو تکنے آں کہ پہاڑ اس لے کیا ہوئی رہیا ہے۔ اے تکو جناب، پتھراں کی ڈھالنے نا جیڑا سسٹم ہے نا، او اس ویلے کنٹینیو ہے۔ اے تکو۔ تھلے بیس اچ خاکہ سٹیا نے اور بالکل سامنے تساں کی آخری پلر ہے نا، اس سائیڈ نا جیڑا پلر ہے، او تساں کی نظر آئی رہیا پیا۔ اور ادھروں پتھر نا جیڑے، انہاں کی بھی روڑن لگے نے، اے تکن لگے بن۔ اور اتھوں بنوں سٹیپ جیڑا نا، شروع کرسن اس طرح لانے لانے نا، اے پورا جتنا ایریا ہے نا، اس کی سارے کی نا فل کرنا ہے۔ باقی پارلی سائیڈ جیڑی ہے، ادھر دیوار جیڑی بنانی سی، کیونکہ ادھروں بنا ہٹنا جیڑا جتنا پروسیس ہے نا، اے مکمل ہوئی گیا ہوا ہے۔ اور اس نے پر ہن پتھر لاسن اور پرلی سائیڈ جیڑی ہے نا، یوز کری رہے نے پتھراں واسطے۔ اے آلی جیڑی سامنے آلی سائیڈ جیڑی تساں تکن لگے نے، جتھا بندہ کھلتے آوے، اس سائیڈ پر بھی کھدائی کری کے تے ادھر بھی دیوار بنان لگے نے۔ یعنی کہ نمبر 1 جیڑی پلی ہے نا، اس نی پہلی دیوار بنن لگی ہے۔ نمبر 2 نی جیڑی تساں تکیا سی، چارے دیواراں بنتیاں سن، اس طرح اس نیاں وی چارے بنسن، لیکن فی الحال پہلی دیوار جیڑی ہے نا، او سٹارٹ کیتی ہے نا، جیڑا سب توں بڑا شگاف سی، اتھوں ہی اتری کے نا میں تساں کی اس سائیڈ نا ویو تکانا ہونا سا۔ باقی اے ساری اپڈیٹ سی جناب اس سائیڈ نی، اور ادھر تکن لگے ہونا، ایہہ جی حالت سی اس سائیڈ اپر بھی۔ یہ حصہ بالکل اجے اسے طرح ہی ہے، اس کی بھی سیٹ کرسن، اس نے اندر بھی بھرائی وغیرہ کرسن اور سیم ایہہ جی لک بنی جاسی جس طرح پارلی سائیڈ تساں تکنے پے ہو۔ اس ویو تکن لگے ہوئے اور اٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ پر نمبر 1 پلی ہے جیڑی، اس نی بیس وچ سب تو پہلے انہاں تھلے دیواراں بنائیاں سن، پارلی سائیڈ بھی دیوار بنائی نے، رارلی سائیڈ بھی، تاکہ اٹ جیڑا نا سرکے نا تھلے، کیونکہ اتھوں پانی گزری کے نا اگے جانا وے، اس وجہ تو جیڑا دوواں سائیڈاں پر دیواراں بنائیاں۔ او سارا پروسیس تساں تکیا سی۔ اور ہن ڈیک کی جیڑا نا اس نی بھرائی کیتی ہے نے، تاکہ جیڑے اس نے پلی نے دوئے پلر ہن نا جیڑے، اے سیف ہوئی جاون۔ اس تو پہلے نی حالت جیڑی ہے او وی تساں تکی ہے۔ اور اے سی جناب ادھر نی اپڈیٹ۔ اچھا، ہن پارلی سائیڈ جلنے آں اور ادھروں تکنے آں کہ کتنا بڑا گہرا ادھروں بنایا نے کھڈا اور اس نے چ کس طرح دیوار وغیرہ جیڑی ہے نا او سٹارٹ کیتی ہے۔ جی ویورز، ہن اساں پلی نی دوسری سائیڈ تکن لگے ہوئے ہو اور اس سائیڈ پر جناب دیوار نا پہلا سٹیپ بھی بنائی چھوڑیا نے اور تکن لگے ہو بالکل کارنر نال ٹچ کری چھوڑیا نے۔ اور اسے طرح پارلی سائیڈ بھی بنسی، اسے طرح پارلی دوسری جیڑی سائیڈ ہن دوئے، اس نی سائیڈاں پر اسے طرح بنسن اور ادھروں اس نے نال اسی کنیکٹ کرسن۔ جس طرح میرپور سائیڈ پر بنائی ہے نا، اس کی بھی بیس جیڑی ہے نا، اس نی تکن لگے اس نے کافی بڑی رکھی ہے نے، لیکن اپروں جیڑا نا اس کی تھوڑا کلوز، اپروں اسی کلوز ہوئی جاسی، پھر مڑی کیا اس تو اوپر پھر مزید کلوز ہوئی جاسی، اوپر آنی کیا جیڑی چھوٹی شیپ ہوئی جاسی، لیکن ہے کہ اس نی جیڑی بیس ہے نا، او بالکل مضبوط ہوئی۔ تے اگے جلی کے تساں نال کچھ چند گلاں وی کرنیاں ہن۔ جتنے وی اتھے آفیشلز ہن، جتنے ساڑے انجینئرز ہن، انہاں ساریاں اج اے تاکید وی کیتی ہے مکی وی، اور میں آپوں جس طرح کل اے ساری صورتحال تکی ہے، تے میں سوچیا سی کہ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ اے میسج جیڑا نا، اے پہنچاساں۔ دوسرے سٹیپ نی کنکریٹ تساں تکن لگی، فائنل ہوئی گئی ہے۔ اور اس سائیڈ پر بھی کنکریٹ فائنل ہوئی گئی ہے جناب، اور اسی ترائی شرائی کرن لگے ہوئے نے۔ میڈا سائیں اتھے کھلتے ہوئے نے تے ترائیاں لا رہے نے۔ اچھا جناب، ہن آئی گئے آں بالکل گیٹا کول۔ اور میسج یہ ہے، یقین کرسو کہ کل اتھے کافی زیادہ بندے آئے اور انہاں اسلام گڑھ سائیڈ پر دوبارہ تالا توڑنے نی کوشش کیتی اور تالا تروڑی کے مڑی کے ادھروں ٹریفک وی چلائی چھوڑی اور کافی دیر عوام جیڑی ہے نا اس نے اپروں جانی رہی ہے۔ ریکویسٹ یہی ہے کہ جتھے اتنے سال انتظار کیتا ہوا ہے، اتھے مزید کچھ دن انتظار کری لو، کچھ دن، سال نہیں ہے بلکہ کچھ دن انتظار کری لو، اور انشاءاللہ یہ پل مکمل ہوسی تو اساں اس نے اپروں گزرنا ہے۔ لہٰذا اتھے سٹاف نال آنی کہ جے گارڈ ہونے، انہاں نال بدتمیزی کرنی، گالم گلوچ کرنی، اے چیزاں اساں کی زیب نہیں دینیاں، نہ ساڑے معاشرے چ اے چیزاں ایسن، نہ ساڑے ادھر نی میرپور نی اے پہچان ہے کوئی، بلکہ اساں واسطے بڑی انسلٹ نی گل ہے، ٹھیک ہے۔ اس ویلے وی تساں تکن لگے ہو کتنے زیادہ بندے جڑے نا، او اس ویلے وی اگے جائی کے کھلتے ہوئے نا، تکو۔ ایہہ گل میں کرنا پیا ساں رستے چ، اور ایہہ صورتحال اس جگہ پر ہے۔ اس ویلے وی گارڈاں نال جناب بحث مباحثہ چلن لگیا ہوا، گیٹ انہاں بند کیتا۔ تکو ادھروں وی اسفالٹ نی گڈیاں جڑیاں ٹاپ اپر کھلتیاں نے، ادھروں اے خالی ہوئی کے جائی رہی سی، اے وی اس سائیڈ پر جائی رہی ہے۔ لیکن اس ویلے تکو کہ کچھ بندے کھلتے ہیں اور گارڈ نال بحث کرن لگے ہیں کہ اساں کی اپروں جان دیو۔ کل وی کافی ٹائم جڑا ہے نا ادھروں ٹریفک چلنی رہی ہے، کافی ٹائم ادھروں ٹریفک چلی ہے، اور اے بے بس ہوئی گئے سن، انہاں پھر کھولی چھوڑیا، انہاں آخیا جی ٹھیک ہے جاؤ، ٹھیک ہے۔ کل شام تک جڑا نا ادھروں پھر ٹریفک چلنی رہی ہے۔ تساں کی پتہ ہی ہے اوپر ٹاپ اپر ایکسپینشن جوائنٹس نا کم کس طرح کھلے آ ہے، باقی جتنی وی لیبر کم کرن لگی ہوئی ہے، دن رات انہاں اک کیتے آ ہے کہ جتنا جلدی تو جلدی ہوئی سکے اس کی پروجیکٹ کی مکمل کرن۔ لیکن ایہہ جی صورتحال وی تساں خود دسو، تے جڑے وی ماڑے پردیس وچ تکن لگے ہوئے نے، او اپنے اتھے جڑے بندے نے انہاں کی میسج دیو پلیز، اور جڑے بندے اتھے دیس وچ تکن لگے نے انہاں کی وی ایہہ گل آکھساں کہ پلیز مہربانی کرو تے اتھے جڑا نا کچھ خیال کرو، اتھے یعنی کہ بندیاں نال بدتمیزی نہ کرو یا انہاں نال گالم گلوچ نہ کرو، کیونکہ انہاں نی ڈیوٹی ہے اور اے پل اساں واسطے مکمل ہوسی اور اساں اس کی استعمال کرنا ہے۔ جسٹ کچھ دن انتظار کری جان تے اس پل نا کم مکمل ہوئی جاسی۔ مہربانی ہے، اے ماڑی بڑی دردمندانہ اپیل ہے۔ جتنے وی ماڑے تکنے پے اس ولاگ کی، زیادہ زیادہ اس ولاگ کی شیئر کرو، اے میسج دیو کہ پلیز انہاں نی سپورٹ کرو، انہاں نا ساتھ دیو، نہ کہ انہاں کی فضول تنگ کرو۔ اس تو پہلے وی تاں 20 سال ادھروں پھری کے جانے رہے ہو نا، اگر اتھوں کچھ دن ہور لگے جاسن تاں کیا فرق پئی جانا۔ لیکن افسوس ہے کہ اساں میرپور نا ناں جڑا نا او خراب کرن لگے ہوئے آں، اور جتنا اچھا ساڑا اس تو پہلے اک امیج ہے سی نا، او یقین کرسو کہ گزشتہ دناں جڑا معاملہ ہویا، اس تو بعد اور ہن جو معاملہ ہون لگیا، اس نے وچ اساں نا بہت زیادہ امیج ساڑا خراب ہویا ہوا ہے۔ ایکسپینشن جوائنٹس نی فٹنگ نا کم کنٹینیو ہے۔ تساں تکن لگے ہو کہ بڑی تیزی نال کم کری رہے نے اور تقریباً ہاف وچ پہنچی آئے نے۔ جوائنٹاں کی جوڑن لگے ہوئے نے اور اس در اس نا مڈل جڑا ہے وہ تیار کیتا نے۔ بڑے عرصے بعد اج ٹاپ اپروں ویو تکن لگے ہو، کیونکہ جدوں نا ٹاپ اپروں کم ختم ہویا نا، تے اس سائیڈ اپر کاٹی ہوئی سی نا، میں تکن لگے بوٹاں شوٹاں بند ہوئی گئیاں۔ اور اس پل ہے کہ اس دن بیس آلی سائیڈ اپر گیا تے اس نے نال اجے پانی ٹچ نہیں سی ہویا، اج تک کتھا لا گیا ہوا ہے، وہ تیزی نال پانی پھیلیا ہوا ہے۔ اے پارلی سائیڈ تکنے پیو۔ اس تو اگے سارے کنکریٹ ہوئی گئے، ہاف ہاف کنکریٹ جیڑی ہے نا سارے نی ہوئی گئی ہے۔ اے ساری صورتحال تکی ہے جناب تساں اج ٹاپ نی، ایکسٹینشن جوائنٹس نی فٹنگ وی، اور اس تو بعد بیٹریاں نا جڑا کم ہے، او وی کنٹینیو ہے۔ ایکسکیویٹر پولی نمبر 2 پر موجود، اور اس نے اپروں جتنی وی اسفالٹ ہے نا، ساری کٹن لگے ہوئے ہیں، بالکل ختم۔ فائنلی پہنچی آئے ہاں ہن میرپور سائیڈ نی پولی نمبر 1 نے اوپر۔ اے جناب پہنچی آئے ہاں بالکل اینڈنگ پوائنٹ جڑا نالی نا۔ اور کل تساں دسیا سی نا کہ اس نا نقشہ جڑا ہے او فائنل کیتا نے، اور جس جگہ پر کل تساں کی ہائی لائٹ ہوئی سی نا، مطلب سفیدی چونا سٹیا سی نے، اج اس نی کھدائی وی کری کے تے لین نی کنکریٹ وی ہوئی گئی ہے۔ اور اے آلا ایگزٹ پوائنٹ بنایا نے۔ پہلے او آلا سی، اس دن بارش ہوئی ہے، ادھروں پانی چلنا وی رہیا ہوا ہے، لیکن او پرانا بنتے سی نا، لیکن انہاں اس نے رخ کی جڑا نا یا پانی زیادہ وی آئی جاوے، تاں مارے انہاں کیتا کہ ادھروں جناب ڈائریکٹ جڑا اس نے وچوں اس سائیڈ اپر پانی آئی جاسی۔ باقی پارلی سائیڈ جڑی ہے، او وی انہاں صفائی وغیرہ کری چھوڑی ہے اے آلی۔ باقی اے جڑے سائیڈ اپر وال لگی ہے نا، اے ساری لاسن، جس طرح کل سٹارٹنگ وچ لان لگے سن۔ باقی ادھروں اگر تساں دساں تے اس نا باٹم بالکل ریڈی کیتے آ، اس نی کنکریٹ جڑی ہے نا، اے ہوسی۔ اے تکنے پیو، اے پچھلے باٹم نی کنکریٹ فائنل ہے اتھے تک، بس اس باٹم نی کنکریٹ ہوسی۔ اور نال ہی سائیڈ والاں آلے جڑے ن، او وی کنٹینیو ن۔ اس طرح جناب اے آلی سائیڈ کمپلیٹ ہوئی جاسی انشاءاللہ بہت جلد۔ السلام علیکم آصف بھائی۔ اس سائیڈ پر لگا کہ اس تو اپرلی لیئر ہے نا جڑی، او وی تیار ہوئی گئی ہے۔ لو جناب، بالآخر ٹاپ اپر لئی آندی ہے نے۔ آخری سٹیپ جڑا نا ہن اس نے اپر بنسی۔ کھدائی اس تو اگے اجے کنٹینیو کونی نے کیتی، فی الحال سٹاپ کیتی ہے نے، کیونکہ اگے جڑی سلائیڈ ہوئی وی جگہ نا، اس کی سیٹ کرن لگے ہوئے نے۔ اور جس طرح وہ فائنل ہو جاسی نا، پھر کٹھیاں جڑا نا، یہ پورا جتنا سٹرکچر ہے سارا تیار کر چھوڑسن۔ اور اس سائیڈ پر جناب سائیڈ وال اتھا تک پہنچی ہے۔ اور ریتا جڑا وا وہ لئی آندا وا۔ ادھر کیمیکل والے بندے بھی جناب لگے ہوئے نے، اے تکنے پے ہو۔ اور جدھر جدھر کیمیکل لگی گیا نا، اس سائیڈ پر ہن ریتا پان لگے ہوئے نے، اے تکنے پے۔ ادھر چھت نی تیاری کنٹینیو ہے۔ بالکل ریڈی کری چھوڑیا نے کنکریٹ واسطے۔ اس سائیڈ پر چھت جڑا ہے، اے فائنل ہوئی گیا ہے، اے گلی نے برابر سی جڑا۔ اور اس سائیڈ پر بھی ہن ریتا شیتا جڑا نا، او پائی کے مکان لگے نے۔ ادھر چھت نی جناب سٹیل ورک ہوئی رہیا ہے۔ اے دیکھو۔ یعنی کہ پورے نے پر انہاں کم کنٹینیو ہے۔ اے سی جناب کمپلیٹ اپڈیٹ اسلام گڑھ ٹو میرپور، رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے کہ رٹھوا ہریام برج نی ٹاپ اپر کیا کیا کم ہوئی رہے نے۔ بالکل جناب تساں کی کلوز تو ویو تکایا ہوا سارے کمے نا۔ اور ہن اس ولاگ کی اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ جیڑی اپڈیٹ ہوسی اس نال لازمی شیئر کرساں۔ تے چینل پر نویں ہونے ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے کرو اور بیل آئیکن کی پریس کر چھوڑے کرو تاکہ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ تساں تک سب تو پہلے پہنچی سکے۔ تے ہن اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔